اسين پيار ۾ هار پنهنجي مڃون ٿا. اسين پيار ۾ هار پنهنجي مڃون ٿا. چئي ڪهڙو هر هر ٻڌايون وري آ. چئي هر هر ڪهڙو ٻڌايون وري آ. هاڻي آئون محترم اشرف پلي صاحب کي گذارش ڪندس ته هو اچن ۽ توهان سان مخاطب ٿين. اشرف پلي لاء ڀرپور تاڙي. ڪو رڇ رڳن ۾ آهي جنهن جو پاند ڇڪي ٿو ڪوئي. مهرباني دادا. هي هڪڙو نئين شاعري ته مون کان ٿئي ڪون باقي پراڻو هڪڙو نظم آ. هيء ڪهڙي تحرير پئي آ جنهن ۾ ڪوئي ڏانء نه آهي. هيء ڪهڙي تحرير پئي آ جنهن ۾ ڪوئي ڏانء نه آهي. مون کي تنهنجو نظم لڳي ٿو جنهن جو ڪوئي ٿل نه آهي جنهن جي ڪا به پڄاڻي ڪونهي. مون کي تنهنجو نظم لڳي ٿو جنهن جو ڪوئي ٿل نه آهي جنهن جي ڪا به پڄاڻي ڪونهي. ها پر ان ۾ ڳوڙها آهن ورين جا ته وڇوڙا آهن. ها پر ان ۾ ڳوڙها آهن ورين جا ته وڇوڙا آهن. ان ۾ هڪڙو ٺٽو آهي جنهن ۾ لک اگهاڙا آهن. ڏور پتڻ ۾ خواب ٻڏن پيا گهر گهٽيء ۾ راڙا آهن. ان ۾ گهوڙن ٽاپولين تي ڪاري ڪائي دز اڏي ٿي. ان ۾ گهوڙن ٽاپولين تي ڪاري ڪائي دز اڏي ٿي، جنهن جي پٺيان ڀاء مذهبي ڪنهن تي ڪارا هٿ کڻن ٿا. نٿ ڇڄي ٿي، دانهن اٿي ٿي، پر نه انهن جا هٿ ڏڪن ٿا ۽ هو ڦاٽل ڪپڙن واريون مذهب نالي کان ڊڄن ٿيون. ان ۾ گهوڙن ٽاپولين تي ڪاري ڪائي دز اڏي ٿي، جنهن جي پٺيان ڀاء مذهبي ڪنهن تي ڪارا هٿ کڻن ٿا. نٿ ڇڄي ٿي، دانهن اٿي ٿي، پر نه انهن جا هٿ ڏڪن ٿا ۽ هو ڦاٽل ڪپڙن واريون مذهب نالي کان ڊڄن ٿيون. ان ۾ هڪڙي دونهين دکي پئي، جنهن جي آڏو آڳوٺيء تي شاهه عنايت ورد ڪري پيو. سارو جهوڪ گڱاٽيل آهي، ڪيڏا صوفي ناچ نچن پيا. ان ۾ سنڌو درياء آهي، جنهن جي ڪپ تي ٻيلا آهن، جن ۾ جوڳين ٽولا آهن. تن ۾ شاهه ڀٽائي آهي، جيڪو تار تنبور جي تاڻي ڪيڏي وجد مڳائي پيو ٿو. ڪهڙا ڪوهندي، ڪهڙا ڪوهندي، ملڪ سڄو منصور ميان. ۽ آ سامهون جلٿل سنڌو، جنهن تي چنڊ جو نور ميان. ڇا ٿيو جي ڪو ڏانء نه آهي، پوء به تنهنجو نظم چڱو آ، جنهن ۾ ڪا تاريخ لڇي ٿي، جنهن ۾ ڪنهن جا ڳوڙها آهن. ورين جا ته وڇوڙا آهن، ورين جا ته وڇوڙا آهن.